الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، ابني عزيزة، الله رب العزة كرم دعاء لوتك، الله رب العزة مارا شمارا وسجي مسلمانا، الله رب العزة بندقي توفيقه بدا وما راه سرابكا كما راه رسول صلى الله عليه وسلم سجين كائناتني رهبرة كمارا ديم داتا ومارا سكارين تا. من عزيزة مرچگين شب شروع بيگا چه یک مباركين نوكين سال شروع بتا. بعض مردم تو بگو سال شروع بتا وشی سال دیر شروع بتا. هر یک قومیا، هر یک ملتیا، هر یک جماعتیا هنچی چیز هسته ای چیز خاص همشانیگا و آپ فخر کنه ای چیز سرا یا ثقافتی بی یا هنچی دود ربیدگان یا هنچی لحتی ملکن کرا هنچی ورگان لحتی ملکن کرا هنچی گپا آپ فخر کنه ای چیزا. الله رب العزة ای مبارکین میں دین تها دین اسلام تها هنچی چیزی کتا که ما سجی امتن سر فخر کنه، سجی اقواما سر فخر کنه، سجی مردمان دیما کہ سر زمین سرائیں ما فخر کنه ای چیزاں. گڑائی مبارکین اسلامی سال مرچگی شپاچی شروع بتا 1400 چلو چی چکے چلو ہفتے گاشتے ہاں چلو ششیں شروع بتا ماہ کہ 12 ماہ ہاں ای اما وحدہ کہ اللہ رب العزة زمین و آسمان جوڑ کو تگا ای ماہ بیتگا. الله رب العزة فرمايته إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض. أما وقتك الله رب العزة زمين وآسمان جوड़ كتغا ودا ما الله رب العزة كرا چچ بتغا 12 ماه بتغا. سال واحد چطور لكتا جاهلية میں ترتیب وتوشو کہ عام الفيل كما سالة كأبرهاي وتي بيل آرتگا وتي جيش آرتا كما كعبة پروشين ہمیں سال گڑا بتا پہلا چیز ناما بلوچی تو کا ہم بچارے ماں وتی ثقافتا بچارے دیر مرویں بلوچ نوشک شی پہلا سالہ یہ چو بتا سہرک سالہ بارے کجان سالہ دیکھے چیزیں واسطے مردمان مرگا ہوں یا مردمان کشگا ہوں مثال دیاں تھی پہلا سالہ کہ یہ واقعہ بتا کہ پہلا سالہ پلانی ہے پلانی کوشتا ونا لوٹ کے نام بھی دیئے نی ای سال لکھ کے طریقہ بھی تھا. یا وحدے عمر بن خطاب رضی اللہ عنہ یک رسالہ تی امیری سر رادا امیر ابو موسى الاشعریہ ای امیر سر رسالہ دیم داتے امیر دیگر رسالہ لکھے کہ يا أمير المؤمنين أرخ لنا تاريخا يك سالمة وسجور بك كأني توقع رسالة إرادية توشك شعبانة بلا كارا بك إيه الرسالة أي سربي رمضان آخرة يا شوال آخرة نيا نزاك إيه سال ما بك إيه كار ما بكتين بيسرجين شعبانة يا ديم سالة كما بكناني بيسر رسالة شو آرام سر نبتك كما نشتكي لك كتاب رسالة شو تاما واحدة إنه چچو سواریاں سوار بتگاں رسالہ خط لك تگاں نقول عمر بن خطاب رضي الله عنه سجن صحابة جماعة كتا كما یک سال لوٹے مسلمان واسطہ جوڑ کنے بلے ما چیا چی سال شروع بکنے یک کیا گو کہ اما وحدہ رسول صلی اللہ علیہ وسلم پیداک بیتا یہ سرزمین سرات کا امدہ چی ماوتی سالہ شروع کنے یک کیا گو کہ
الرسول صلى الله عليه وسلم أمي وحدا كي يك نبي بتا أمي وحدا ما تسأله شروع كنه علي بن أبي طالب رضي الله عنه أقول كي أمي وحدا كي الرسول صلى الله عليه وسلم هجرت كتا مكة ياجي مدينة أمي وحدا ما تسأله شروع كنه إي اجتماع مسلماناني هبدو مثاله هجرية هبدو مثاله يا أبو بكر رسول صلى الله عليه وسلم دور قواست شو أبو بكر الصديق رضي الله عنه دور قواست شو عمر بن الخطاب رضي الله عنه دوره إيقاب بتا إديوان بتا عمر بن الخطاب أقول فرمايت الهجرة فرقت بين الحق والباطل شرية وهرابية درميانا هجرة تفريق كتا فرق ظاهر كتا فأرخوا بها قرام همشي أشي بدك إداتي من عزيزة شروع بي مسلماناني سال بلا جوست همشي كي صحابيا جيشين كو هجرت برجا هجرت جيشين كته إيه هجرتا چی چیز بتا يمي هجرت جندي كدي بتا چطور بتا برجا بتا إيه سجين چیزا ما إن شاء الله وتي إيه مباركة ديوانا مرجعينا قول زهاني إن شاء الله هجرت من عزيزة العقبة الثانية وشنتي أو البيعة الثانية لهتي مسلمان مردم مسلمان بتجا مدينة تها آتكجا حجة كافران قوما آتكجا حجة مكة تها إيش الرسول صلى الله عليه وسلم بيعت داتك ما تي قوماي وتي قب سراي أمي وحدة مسلمان جيش بتجا مدينة منورة تها وكافران وتي عذاب جيشتر كتا مكة تها مسلمانا نسرا مسلمانا انتظار كتا كهجرة قديمة يجاغا دربيان كرسول صلى الله عليه وسلم مارا إجازة بدا ودا أمي وحدة إجازة تتكا الله رب العزة ترفاتي كأولي هجرة كجا ببي حبشة ببي ودا صحابة اشتنا حبشة نيم دا إشياتي ران حبشاتي ران كده هجرة حكم أتكا مدينة ترفا أمي مدينة ترفا هجرة حكم أتكا أمر أتكا بل الرسول صلى الله عليه وسلم هو استنبتا أبو بكر رسول صلى الله عليه وسلم قوما بتا علي بن أبي طالب رسول صلى الله عليه وسلم قوما بتا إيه هجرته مكة مدينة با الصحابة باس تكليفك الشتاء أني ما قشني درس وعبرة واسطة كبيسرجينا تشوني قرباني داتا همي دين واسطة ومستري قصة همشي إيه رسول صلى الله عليه وسلم قصة شروع أولي مردمات لهتي مردم بتجان يامي مردم بتاك الصحابي الجليل أبو سلمة وتي لوجي قوما هجرتي كتا همي وحدك لورتي كما داركاي أبو سلمة لوجي دقة قومي أشي بتا دقة قبيلة أشي بتا هنجوك علماء ذكر كتا قصة ابن كثيرة ابن هشامة وتي سيرة الرسول صلى الله عليه وسلم سيرتها أبو سلمة وشتك ما داركاي قول أبو سلمة همي مردم أتكا جنك قوم أتكا هذه نفسك غلبتنا عليها أرأيت هذه نفسك غلبتنا عليها علامة نتركك تسير بها في البلدان هذه أرأيت صاحبتنا هذه علامة نتركك تسير بها في البلدان وشي تي ماستر ما نهي توتي ماستر بزاوته قب مطلب همشي رأيت صاحبتنا هذيك شيء مي شوكي ما ترجتو على الديك تو ملك بملك بيش قوما إدات كيغان جاني بقبتا أبو سلمة جنا بودا شوكي قومتا
ई अबू सलम कौम हम पादत का ई वहदा शानी कौम इस्लाम सरा नबी तिगा पादत का तो में चौक के चौक जोरता तो में मर्द में जान पग गेप्ता इसी चौक बले में गे गुड़ा पिते कौमा चौक पग गेप्ता सुभान अल्लाह बेचारे या खुशहालें लोगे पेट जदा चौक जदा मात जदा क्यों वास्ता दीन वास्ता कि ई दीन या जागिया मजल्ली ता अमी कौमाचे अमी जनीन कौमाचे यक्या गैरत को तवशी ये बाज़ का पर्चा चुआ इदालत दिए कि सोहबा राह चारी ता शपा गिरेगा बस न का अलहक़ू बिहा और अलहक़ूहा बिज़ौजिहा उसी उसी मर्द अंदर आती है गुड़े यलत दात गए इसे उती चौकों उती सांगवान दाची पग गेप्ता ओ दरत का एवका मक्का राहा मदीना राहा दिग सहाबी बिता असला रूमी सहाबी बिता सुहैब रूमी मक्का का गरीबी बिता माल दौलती न बिता भले हमें वहदा नीयत कुतकी के मदर का आया हिजरत वास्ता काफर उश्तात नश्तीमा चल काफरा जाता के मदीना जागा चोनी मुहिम में जा गए और मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम में ताकत तो गीश भी गए चमे का दर्द दे भी तक दर दर आए गए मदीने तरफ रह गया इधरत का उश्त के मरवा हिजरत कना रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम हुक्म मुताबका के इजाज़त बिता हिजरत है कि मावती दीना ज़ाहिर कना हिजरत हमशी के तो मुसलमान ने मुल्का च दर काफरान मुल्का च दर का है मुसलमान ने मुल्का का है कि ते दीन ज़ाहिर बीबी दीन ते अजीज़ बीबी बुर्ज बीबी ते दीना च कस गप बस्तर में बिते ये हिजरत है कि मुसलमान ने मुल्का अलग दिया और रवा काफरान मुल्का ने इंदा और बल्कि तरह ना हूँ दुनिया हूँ नरसी दीन हूँ नरसी भले उसने दोएं पादा शुपाद बे हम द दोएं पादा शुपाद बे उड़ा अमे वहदम ने अजीज़ा इधरत का उड़ा काफिर शदीमात के शअतैतना सुअलूकन हक़ीरन फकथुर मालुक इंदना तो अतके के तरह तो शुपादें पादा अतके के तरह कलदार यांचु मनाशा उसी तरह कलदार है कौन नहीं बिता तरह जो ताकत और इज्जत हम नहीं बिता और तई जार गेश बितेगा मैं कर रहा ये सहाबी चारते वो ना गप जार रहेगा शे अराइतु मन जअलतु लकुम माली गुड़ माउती जार ज़ारना शुमारा बिदेंगो अतखलून सबीली أو أتخلون سبيلي من راها شما أقول بتشكنه من علتيه وش تجي هاو آية دين قام نبيته وش أنت ماني بلا مال بلا كر بلا مردم كر راه بلا چیز بلا مردم كر راه بلا مال بلا چیز بلا مردم كر راه برو بزيد سبحان الله صحابين زبانه هنچو يقين بيتا هنچو يقين कि चीज़ तो देमा के अंदर गाया काफर ये मुसलमान है उतनी दीना जीर गाएं दराएगा हैं इसे एक आप जतगन बड़ा आशुतगन यकीन इब्ता जानत के ये द्रोह ना बंदा दरत के गां शुतगन अबू बकर सिद्दीक़ रज़ियल्लाहु अन्हु दिलाहम लौटता कि मां हिजरत बिकना बुरुआ हमा मुल्का हमा सरजमीन के इस्लाम बुर्ज भी गाएं बले रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाता अला रिस्लिक फ़इन्नी अर्जू अन युअज़न ली तो तरह बेदार मना माँ हमें गुमाना कना अल्लाह रब्बुल इज़्ज़त चे कि मना इजाज़त मिली हिजरत है उसके हल तरजू ذلك بأبي أنت يا रसूल अल्लाह तो ये चीज़ें गुमाना कने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उसने नाम माँ हाउ ये चीज़ें गुमाना कना अमी वहदा सहा कुफ़ार क़ुरैश अज़ीज़ा चारता के हबर चे हलवता गुज़गाएं हबर बुर्ज़ रवगाएं माँ राजम या वड़ी बिकने
ई रसूल ई मर्दुम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इसिया मा यक वड़ी बिकने हमें शुरुआत मना को बैअत अल-अक़बा मर्दुम मत केगा हफ्ता दो चीज़ी मर्दुम मत का रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम गोमा बितिगा ई गप्पा दुमा होने तकरीबन गुस्तान ने सज्जे काफर को जमा बितिगा तो जमा बितिगा हमें शानी सरदार जमा बितिगा वो इब्लीस हम पुतरता गो शैतान वो तर या कमाशे मर्दमी वड़ा कुतगे पुतरता शान गोमा महल लोटे मुसीबतें अगर हाँ गप चोब भी गुड़न में तिजारत रोशानी फिक्र होती तिजारत बिता जब का शाम तरफा ये मक्का से रचे मदीने से रचे रहो यक्या गोश्ता कि माँ इसी हालत दी रसूल हालत दी हर जगह रो परो इब्लीस से गोश्ता है ना ये राई नहीं ये गप्पे नहीं यक्या गोश्ता माँ जंजीर अंतहा बंद ने सिम्मा अंतहा माँ बंद ने शराब का नहीं सोचता है ना ये गप्पे नहीं पादत का उड़ा ये उम्मत फ़िरऔन अबू जहल इसिया हर कबीला हर कौमा चे मया मर्दमी ज़ीरे या नौजवान ज़ीरे और या ज़ख्मी दिए इधरो हूरिया यक्के बरा जननते कुड़ेशी हून बाहर भी सज्जे कौमन तो का रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम कौमा इंचु ताकत नहीं गुड़ा सज्जे कौमन दीमा बिदारे इब्लीस से उष्टा القول ما قال الرجل هذا الذي ما أرى غيره इब्लीस अंगा गोनिंगो है गुआ अल्लाह रब्बुल इज़्ज़त था क़यामत इजाज़त दाता उसी गप हमसे के ये मर्दकार को गप हमसे के ये मर्दकार को ये गप्पा चले गप माँ नगेंदा नजाना मुनासिब बिज़ा गप हमसे उड़ा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम वही मिले ये चीज़ें कि ये शपात होती बिस्तरान सरा मवाप्स रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम अली बिन अबी तालिब वाबिंत ओ गोश्ती के तसज्जा बिबुर्दती मनी ने पादा बज़ीर तरा माँ पतोश या मनी चादरा बज़ीर व तरा माँ पतोश बिना के तो यकी तदीर अच्छे बेगिंदी तो ज़ाहिर मबे के काये आयशा रज़ियल्लाहु अन्हा गुशी कि बैनमा नहनु जुलूसन फी बैति अबी बकर फी नहर ज़हीरा घर मठाकें قال قائل لأبي بكر يكوشت رسول أبو بكر واسه هذا رسول الله متقنعا إيه رسول صلى الله عليه وسلم بيداك وتديمي جبتا أبو بكر الصديق رضي الله عنه فرمايتك رسول أبو بكر الصديق رضي الله عنه فرمايتك فداء له أبي وأمي قربان بمن ما أثبت شواستا والله ما جاء في هذه الساعة إلا أمر ياك حكم ياتكاي اي وحده كرسول صلى الله عليه وسلم پیدا के या क्या असुरा बेते मगरबा बेते मर्दों जाके मैं चार का पैदा के बोले अच्छी वहदी है कि शप 2 बजे बाबा बटोकी तुझे गुमान कने मन चार का जियारत हत का चाय दिया नहीं रो जाके भलाही चीजें हंसते रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम इजाजत जोरता लोग पुत्र के गुड इजाजत अबू बकर दाता रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया अखरज मन इंदक हर एक किते कर रहे हैं तरीका अबू बकर फरमाते इन्नमा हम अहलुक ये रसूलुल्लाह ते चौका रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाता फ़इन्नहु क़द उज़िन ली बिलख़ुरूज फ़इन्नहु क़द उज़िन ली बिलख़ुरूज मना इजाज़त मिलता दराएगे हिजरत मक्के अलग दी गए गुड़ा अबू बकर सिद्दीक़ रज़ियल्लाहु अन्हु अवली का पिता अस्सहबतु या रसूल अल्लाह हमरादारी हमराई तई रसूल अल्लाह बिज़ा तई हमराइया मलोटा ना कुछ नहीं मैं चौका चारा ये पिलानिया जोस्त कना अस्सहबतु या रसूल अल्लाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया नअम हाओ मनी हमरा ये सफ़रे तवे हमें सफ़रें के दुनिया निज़ाम सज्जिना बदल करते हैं
سجين سفرة چیزی گشین تگان ما گو زهرات کا گوڑا درت کا رسول الله صلى الله عليه وسلم دين بوت لوقا اي شبا شب بيتا شپنی ما درو کافر جمع بیتگان 11 مردم بیتگان 11 نوجوان بیتگان درو جمع بیتگان رسول صلی الله علیه وسلم لوگ دپا کہ ما یا بہرا درو ما جننے رسول صلی اللہ علیہ وسلم ہر وحدہ سرو کے داتا دیتگی کہ کمبل تہائیں ابو جہل امدوشتاتا مذاق كتجي رسول صلى الله عليه وسلم مذاق بنايتي كنات كتجي هنشوم أو شيء إن محمدا يزعم أنكم إن تابعتموه على أمره كنتم ملوك العرب والعجم مش محمد أمي قمانا كان أقول شما يي راه سرا ببي يي قب سرا ببي شما عرباني وغير عرباني درستاني حاكم به ثم بعثتم من بعد موتكم فجعلت لكم جنان شما أستا باقو بقيت شابي مرقاران وإن لم تفعلوا كان لكم فيه ذبح أغش إيكارا مكنه يقب سرا ما بي قدا قو موتاش مسراين ثم بعثتم من بعد موتكم ثم جعلت لكم نار تحرقون فيها وشما موتارن قدا پادكاي وشما واسطة يك آسي بيتين بزن جهنم روي أمي وحدة رسول صلى الله عليه وسلم بادتك درتك لوگا چه الله رب العزة شاني چم درستاني كور كتغان رسول صلى الله عليه وسلم درتك وانتقي آيات سورة ياسين وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون ديم پشتا اي يك غشائي بتا يك پردي بتا شاني ورسول صلى الله عليه وسلم درميانا ولهتي مفسرين هم قشتاك يا إيشان نار رسول صلى الله عليه وسلم قب دنيا جبتا وناشان واستا خير بتين آخرتا همي پردان شاني وحق درميانا ورسول صلى الله عليه وسلم حاق پر ريتك عشان سرا واستا تانت كيكيتك ديرا چه خبتم وخسرتم مر وذر على وجوهكم التراب وذر على رؤوسكم التراب شو ما نقصان تهاب به وهار دا شما غواستا شما كراچه شما را هاكي پر کا شما را هاكي پر کا ودا عزيزان 14 سال بتا رسول صلى الله عليه وسلم نبي بيگه بستم هفتمی شب بتا ماه صفره رسول صلى الله عليه وسلم شتوتي همراه لوگ پشتا چیا درت کگا دین پو کجا یا بلاہیں شان یہ سرا شتگا یا بلاہیں شان یہ سرا شتگا اتو کا یا جاگا ہی بیتا کسانے پچیں جاگا ہی چو گار وڑے ہمیشہ پترتگا وڑا رسول صلى الله عليه وسلم وتي ملكا ألدا وتي مردما ألدا وتي چوكا ألدا وعلي بن أبي طالب وتي ناقزتك وابيني وتي جاغه السرا وتي زمنا ألدا برجا كي اي دين برز ببي اي دين قائم ببي اي چیزا وتي جاغه ألن نداك من دنیا خراب بھی گئے ابو بکر الصدیق وتی چوکاں الداں پرچا وتی مالا الداں پرچا جميكا اي دين قائم ببي اي دين برز ببي ہمیں سفریں عزیزہ مدیمہ پتہ چاریں چی بیتا ہمیں سفرہ دنیا نقشہ بدل کتا گڑا اي غار تہابا عزیزہ سے شپا أسماء بنت أبي بكر أبو بكر الصديق مستني جاني چوك بتا إيه هر وحدة شن واسطة توشك كاري عبد الله بن أبي بكر أبو بكر الصديق مردين چوك شپا مشان قومك غار تها وبسي
وصحبة درك كفار قريش دي مارو مكة دركة رودرات كنيمغا مدينة يراهن بلے کجا شتگا کجام نیمگا چی درتگا آدگ طرفا خلاف طرفا درتگا اگر ایدا رودرات کی گوڑا آدگ نیمگا چی پشتا چی درتگا چمکہ ہر یک کی زان کفار قریش درست آنے کہ رسول صلی اللہ علیہ وسلم درائے گائیں مدینہ لازم سفر کنتے ہیں ہجرت کنتے ہیں بلے رسول صلی اللہ علیہ وسلم دیگر راہ گچین کتا ای راہا رسول صلی اللہ علیہ وسلم گموتی ہمراہی بتا بری راست دیما بتا بری پشتا بتا بری راستہ بتا بری چپا بتا پرچہ یہ کار کتگاں ابو بکر صدیق رضی اللہ عنہ یہ ہم یک مسئلہ فضیلتی ابو بکر واسطہ ہمیں تروسیت بتا بلکہ دیما چی مردمی در کے رسول صلی اللہ علیہ وسلم واسطہ یا پشتا چی ایک در کے ایک راستہ چی در کے ایک چپا چی در کے و یا شپاں کی بتا ابو بکر صدیقہ ایا پاس زورتگا ای پادانی نشان دیر کنان کتگا پادانی ٹپ دی کتگا ابو بکر رسول اللہ و ابو بکر او عبداللہ بن ابی بکر ہم ای گڑا کافر آدھگ روچا دیتگی کہ ادا کس نہیں نا رسول اللہ اداہیں شتگا ابو بکر لوگ ٹوکتا درتگا اسماء ابو جهل وشتكت بيت كوجين شو لا ادري ما نشوز انا كوجين ابو جهل كودا جتا شامات اسماء بنت ابي بكر در يقوشا بتجي در دو كبا بتا اسماء كبتا ابو بكر الصديق بيت تتكا شي ابو بكر كوجين شو ما نزانه شو ما زانه شو مواسه هيتشي علينا داتا شو مواسه شي على داتا كشي مال كثير هذه مال دولتي علي داتا كود ابو بكر يجني چوكيا کسی تو کا ڈوک ماں کتا اتی پیر کا پیش داشت گئے شکے شاہید سہرہ پور رہے ہیں سہر ٹوکرائے پور رہے ہیں شترک لکم مال کثیر شو معصب بلائیں مال علت دات گئے اوڑا قریشہ رسول صلی اللہ علیہ وسلم نے مل لیتا بلایا انامیر کتا ہر یک کی ادوی مردمان چی یک کی کاری ایہ یک صد ہوشتر دا صد ہوشتر ایہ انامی بزن دوینا 200 ہوشتر ماشی ملیونیری یہ ملیونیری بیتا گوڑا آزم آوہ دا اگا انامی رستا امی وحدہ اشان پدگر آرتگان ترو آرتگان پٹتا نرستا امی وحدہ امی چکا رستگان تا امی غار دیما ابو بکر الصدیق رضی اللہ عنہ فرمائتا کہ لو طقطأ احدهم رأسه لرآنا یکی ہوتی سر جال بکتے مارا دیتے گئے رسول صلی اللہ علیہ وسلم چی خوش کبری داتا ما ظنك يا ابا بکر باثنين الله ثالثهما تی گمان چی یا ابو بکر دو مردمانی ہمراہ سیمی اللہ رب العزتیں کوئی یہ طرح چی کت کنا و ادا عزیزاں بازیں دروگیں قصہ ہم اڈ بیتائی غار دپا دو کپودا رت کا ہے کے داتا و تی کدوئے ہمش دیما کتا یا ادا موکوئے ات کا موکوا غار دپ گپتا ای درو راستے قصہ نیا اللہ رب العزت فرمائتا إلا تنصروه فقد نصره الله أقام رسول صلى الله عليه وسلم شما كمك نكني الله رب العزة شقو ماي الله رب العزة مدات شقو ماي الله رب العزة كامياتي شقو ماي فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن تی ہم برائے اسی کے پریشان میں بھی ان اللہ معنا
فأنزل الله سكينته. الله رب العزة دل تاهيري نازل كتاشان سرا. فأنزل الله سكينته على رسوله وأيده بجنود لم تروها. فأنزل الله رب العزة دل تاهيري شان سر نازل كتا ومدد داتگی کمک داتگی هنچه مددگار هنچه جنود که لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى. وكافران قاب جهل بتا وكلمة الله هي العليا. الله رب العزة قاب برز بتا. اي قدا عزيزا درت كغا اي غارا چه درت كغا ديمبا مدينة منورة إراها. باز قصة همي مدينة منورة راها بتا. باز مردما دتا رسول صلى الله عليه وسلم بجاني ارتقي. رسول صلى الله عليه وسلم ديما بتا وابو بكر بوشتا بتا. شو من هذا؟ ابو بكر صديقه وشتوتي منار راها قشتكم. ايشاني راه قشوكم يك كافري بتا. عبد الله بن أريقط. عبد الله بن أريقط كافري بتبلي هجرتات بيسر اشياء زبان داتا كما شمارة راها وشان سير علماء وشان كان خريتا يعني راها زبر بتا. ايش يودا نا مال دولة چارتا نا چیزی وتی زبان سرا بتا. رسول صلى الله عليه وسلم أبو بكر همدا يكد التقان شيء من هذا؟ أبو بكر وشتا هذا الذي يهديني الطريق. إيه من راها سوجدان. أبو بكر مطلب شيء بتا من جنة راها سوجدان. أي شيء قشتا أي شيء قمان كتا ما مي راها كمروقا مرا سوجدان. إيه شتقان يا جاگه یا رستگان شان دیتا دیر اچی اتنبوی ایشان نگنه توکور چیز گون بیتا بله آپ گون نبیتا ایواتا ورشتگان ای زالبول کرا دیتا که کماشین زالی امدائیں شم کرا تیکرا لبن ها لبن بزها شی ای کرا لبن نی. رسول صلى الله عليه وسلم دیتا یک میشه کشاودا بستا. ای هنچو کمزور بیتا که رمگ گوماش شتیو نکتا ور چمیکم دا بستگه که بروتن گار بی. رسول صلى الله عليه وسلم اجازت لوشتا که مشیا بدوشين شيء انها اجهد من ذلك. ای کمزور ترین چیزا چی وعزبا بزن دنگه جاگا نرستا شي يلاپي دولاپا شري شنك هم نيارتا بزن شير مان نبي هرچه مال دولت هاي چیزا ذاكر ميشيا شنك نيارتا يان بوزيا شير مان نبي وده رسول صلى الله عليه وسلم اجازت لوٹتا بزن تو بگو هاو شمارا اجازتين شو ما كير راهي يبوز يعني يميش شو دي ما هي. وده الرسول صلى الله عليه وسلم دعاء لورتا امي دوش اللي جا گیا تدست مباركين دست يكتا بسم الله كشتا يا رودكي گشتگی کی بیار ای رودكي پر کتا شیرا رسول صلى الله عليه وسلم وارتگی و ابو بکر هم وارتا ای زال واسطه هم میر کتگی دیگر رودكي هم لوٹا کہ آہو شیرا پر کتا ای ہمیں ميشي يا همي بوزي كده نجا يلا بيا ميشي هم نيار شنكي هم نيارتا وكمزوريني رسول صلى الله عليه وسلم بركته شيوتي پشت پا دانچو پاک کتگان که شیرا پر بیتا ور رسول صلى الله عليه وسلم وارتا و برکته دعا لوٹتا وستا داچه ای زاله کما شتکا ابو معبد حیران بتتی شیر دیتگان ای ڈوکال تو کا شیر کجے
إجنينا وشتا جاءنا أسحر الناس مستري ساحر مرتي مكرات كان إيش كسا شو بتا إيش كان وضيء الوجه شك مردمان باراج شي ديما يك نوري بتا كل الرسول صلى الله عليه وسلم توصيف ذاته كما شاء إيش هذا هو صاحب قريش إيه أمشي كسجى مولكي باتقنا يا إداتي أتكا ولا إداتي عزيزة ترتك رسول صلى الله عليه وسلم وأبو بكر الصديق 16 سال دعوته علماء فرمایتا که مسلمان همه که مسلمان بیتگا 120 تا چی کم بیتگا 16 سال دعوتا بالهجرة بركتا بچاره راها إشان ديتا بريدة من الحطيب الأسلمي ديتجي أمشي قوما ديوان بتا إشياء إيمان أرتا إسلام أرتا إش قوما هشتاد مرتم بتا هشتاد مسلمان بتكا إشان عشاء نماز رسول صلى الله عليه وسلم قوما قروا أنت رسول صلى الله عليه وسلم شتا قباء رستا مسجد قباء شو ما شو تجي عندنا مسجد قباء رستا قباء منطقة رسول صلى الله عليه وسلم 4 روجا نشتا مسجد بستا مسجد قباء إي بيسرا مدينة دان بيتا مدينة بازار دان بيتا مدينة منورة تيبا مدينة منورة واحدة چند لوگ لهت لوگ بيتغا وهر قومي وتي مردمان قوم نشتا وقباء منطقة درو دان بيتا مسجد قباء هم ده رسول صلى الله عليه وسلم ودا مسجد بستا ونماز وانيتا لهتي مردمات كدرو انتظار بيتغا مدينة كدي رسول صلى الله عليه وسلم كيتين صحبات درات كانتا روچي الروقا انتظارك كتا رسول صلى الله عليه وسلم كدي مباركين نبي كدي اي كائنات رهبر كيتين مي بازارا مي ميتغا مدينة نام بتا يثرب وده رسول صلى الله عليه وسلم قباءة درتكا ديمبو مدينة منورة مدينة منورة مرتمان تيرا جدتا رسول صلى الله عليه وسلم وتيهم براهكما بلنزات كيكي كجامي رسول صلى الله عليه وسلم سير علماء فرمايتا لهتي فرمايتا قباء لهتي فرمايتا مدينة بطرقا بيسر كي روج بتا بدا أبو بكر الصديق رضي الله عنه يك بوتشي ديما داتا كي رسول صلى الله عليه وسلم روج مكي ولهتي فرمايتا كي قصة قباء بتا ودرندا مردما ذاتا كي رسول صلى الله عليه وسلم همشي مردينا چوكا جنينا سچي مدينة مسلمان جمع بتنا همي مدينة شروعاتا كي شي استقبالا بكنما همي وحدة مدينة يثرب نام بدل بتا قولا مدينة المنورة بتا طيبة باكين جاقا بتا المدينة المنورة شكل مدينة الرسول صلى الله عليه وسلم ولا بترتا عزيزا رسول صلى الله عليه وسلم مدينة منورة تها هريك دلا بتاك بيتي مني مهمان ببي مني لوغا بيتي إشي بركات منانغو چوكان برسان بلي رسول صلى الله عليه وسلم فرمايتا دعوها فإنها مأمورة كي خشترا الأدية إشي حكم دق جاقياتياتك إشي أمر دق جاقياتياتك دعوها فإنها مأمورة إيشو تا أبو أيوب الأنصاري رضي الله عنه لوغ دبا جوكتا يهوشتر همدا أبو أيوب الأنصاري رسول صلى الله عليه وسلم سامان زرتغا بطرين تغا لوغ تها أسعد بن زرارة دق صحابي بتا إشي رسول صلى الله عليه وسلم سواري زرتا بورتا كي سواري كاو كديم لوتيني إذا عزيزا مي دينه 16 سال بوست دقة 10 سال رسول صلى الله عليه وسلم زندگية يك قصة شروع به همي أحداثا
हर गप्पी हर यक हुक्म अल्लाह रब्बुल इज़्ज़त हमें कुरान के नाजिल बिता पीसने से इज़्न मिसाला आमक की कुरान भी इदाची गुड़ा मदनी कुरान शुरू भी इदाची अहकाम अतका तफसील सरा इदाची रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम हिजरत पूरा भी और इदाची रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दीन यक बलाहें नेमगी हलास भी उदगे नेमगी शुरू भी इदाची रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम गुड़ा नमाज अहकाम बिता ज़कात अहकाम बिता जिहाद अहकाम बिता मक्का जिहाद अहकाम नबी तिगा जुल्म बिता सहाबा इंसरा सहाबा कुशक बितिगा शहीद कनक बितिगा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम चम दीमा बिलाल बिन रबाह सरा सिंगे इरकुता मक्के गर्मिया कशान कुता सादे बस्ता गनू को चौका नहीं दस्ता दाता भले जिहाद हुक्म ने बिता रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिहाद हुक्म न दाता अमी जागे रस्तगा चुष्टी मता नस्रुल्लाह अल्लाह रब्बुल इज़्ज़त नस्र कामयाबी कदी के بالجواب شي بتا ألا إن نصر الله قريب الله نصر نزدیک و دانای مردم و ترى جست بکن پرچه جهاد حکم نبیتا ان یکی انی هر یکی و تاسا دستا کن که پاد کن مرو جهاد کنا اسلام نامه برز کنا و افسوس که اسلام واسطه شایی نارا بجتین هم الله رب العزة واسطما الله رب العزة كرا عزيزة ما دعالو تنك الله رب العزة مارا شمارا وسجي مسلمانا تشكي راه سرا هداية بدا والله رب العزة مسلمانا كاميات بكام الله رب العزة هرش مظلومي سر زمين سرا أستين الله رب العزة أي حق ظالبات بزيري وأي الله رب العزة كامياتي بدا والله رب العزة كرا دعالو تنك ميش ومي مريض الله رب العزة شفاء بدا والله رب العزة ميش ومي مال دولته وذريته وشوكا الله رب العزة بركات ما بكام ومني نصيحة أهم شيء عزيزا وتي واسطه وشمو واسطه كالرسول صلى الله عليه وسلم زندگی مبوانه چمی که همیشه حکم مارا ملتا که همی زندگی مطابقه موتی زندگی بچلاینه گوڑا رسول صلی اللہ علیہ وسلم سیرتا مبوانه امام ابن هشام همی طالب علم كشان همتها امام ابن هشام سيرة رسول صلى الله عليه وسلم لكتا سند قوما ورسول صلى الله عليه وسلم سيرة امام ابن كثيرة لكتا الفصول في سيرة الرسول هم لكتا مبسطين سيرة هو استي رسول صلى الله عليه وسلم امام ابن كثيرة ودقي كتابي عزيزة من اقوني هيك لوك كتاباتي هالك مبي الرحيق المختوم آساني طريقة رسول صلى الله عليه وسلم سيرة كتابتها هستين हर एक की बजीरती होती चौकान गोमा उर्दुआ हम हंसते हैं अरबिया हम हंसते हैं हर एक की बजीरती होती चौकान गोमा हर शपा दुता अक्से ताख्तुबान तो जाने के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के बिताओ ये अहकाम ची बिता هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا